غریب غریبوں نے قیمت پیٹرول نہ ملا ڈیر پہ تکلیف بھی زخلا ڈیر پہ تکلیف ہو بے موبائل دو مشر سڑائی ڈری گھنٹے میں امانو لاپ پام سے تیرے اکڑے کلا چہرے ہو کلا چہرے وہ ملا بے دلنا آخری میں دس ہو چکو چیز کے بلے کو خوشتانا طریقہ خوشتانا کیٹ ہو کیٹ میں دادے ہوتا بولا گو صاحب پیپ میں دادے ہوتا بولا گو دا این داگا دا ہوتا ہو گو یہ دا این داگا پیپ دا دا میں دخ کیٹ تا بولا گو لدا دا پیپ چکیم دا گیس نا میں چکیم دا دادے میں دایو کہ گو تا پلا گو لدا دا شای چی دا پخپل مقدار سر ہے گو ویر کئی گیس ویر کئی کنا دا میں دخ تا بولا گو وہ دخ کیٹ نا میں داگا رابر پیپ روست دادے کا بے دا چیکی مزو کر بیٹر سرا جالی لاگی دو دین دا کا جالی دو دغه جالی تم چیکی مزو سر وای ورو کو ودا میں ورنا دا دے میں ینو زل ورنا ک چے پ پریشر سرا بیر سی اخپلا میں چیکی مزو کنا اگ سٹارٹ کڑا رشکا میں سٹارٹ کڑا شا بیش لے اس اخپلا چلے جی لگیا دو شا اخپلا چل اے میرے سٹارٹ کو کا چلا دا سٹارٹ اے بانی نہ روک لے اے بانی نہیں نہ روک نو مطلب دا شیر گیس دا مستا دا کڑدا یہ مطلب برا سے دن وقت